جئي جهوليلال. اڄ جي هن سهڻي موقعي تي يعني فادرس ڊي تي اسان سڀني گڏجي هيء پيشڪش تيار ڪئي آهي. جيتوڻيڪ اسان سنڌي فادرس ڊي ملهائيندا ته ڪونه آهيون پر اسان سوچيوسين اهڙي سهڻي ڏينهن کي اهڙي سهڻي موقعي کي ڇو وڃايون. اهو ٻڌايون ڇو نه پنهنجي فادرس کي ته اسان انهن کي ڪيڏو ڀائيندا آهيون ۽ انهن کي thank you به چئي سگهون. ته ان موقعي تي مان امرتا لال هڪڙي ننڍي ڪويتا لکي آهي جيڪي مان پيش ٿي ڪيان. زندگيء جي باغ ۾ وڻ جي ڇانو آهي پيء. ڪارن ڪڪرن جي جهنڊ ۾ سج جي روشني آهي پيء. سمنڊ جي طوفاني لهرن ۾ مضبوط ٻيڙي آهي پيء. اوچاين تي پهچڻ جو نڊر ڏاڪو آهي پيء. هميشه چئي مان ويٺو آهيان اهڙو سهارو آهي پيء. So wishing all the fathers a very happy fathers day اسان سڀني جي طرفان. جئي جهوليلال دوستو منهنجو نالو ڪشن آهي. هونء ته هر ڪنهن انسان جي جيون ۾ ماء پيء ايشور جو روپ يا ايشور جو جيڪو اسٿان پراپت ڪندا آهن. ماء پنهنجي ٻار کي نو مهينا پيٽ ۾ رکندي آهي پر پيء هن کي زندگيء ڀر پنهنجي ذهن ۾ رکندو آهي. اڄ ڏاڍو سٺو موقعو آهي جڏهن فادرس ڊي جي اپلڪش ۾ هونء ته اسان مدرس لاء يا ماء لاء ته گهڻو ئي وکاڻ ڪندا آهيون پر پيء جي لاء جام گهٽ اسان ٻڌندا آهيون پر اڄ مون کي اهو ڏاڍو سٺو موقعو مليو آهي ڪي مان پنهنجي ڊيڊي جي ها مان انهن کي ڊيڊي ڪوٺيندو آهيان انهن جي باري ۾ توهان کي ڪجهه ٻڌايان. هو هڪ بلڪل شانتي پسند انسان آهي، نه ڪنهن سان وڌيڪ ڳالهائيندا آهن، نه دوست يار ڪجهه وڌيڪ ڪونه اٿن، پر منهنجي خوشي، منهنجي خوشيء ۾ پاڻ مطلب مون کان به وڌيڪ اهو خوش ٿيندا آهن ته مون کي ڏاڍو اهو سٺو لڳندو آهي. اسان جي وچ ۾ ايترو انٽريڪشن نه ٿيندو آهي پر ان جي هوندي به منهنجون جيڪي به گهرجون آهن انهن کي خبر پئجي وينديون آهن ۽ مان ڇا چوان انهن جي باري ۾ بس اهي اهي ئي چاهيندا آهن مون کي ائين لڳندو آهي ڪي بس هي منهنجو جيڪو پريوار آهي منهنجو پٽ آهي منهنجي نونهن آهي هو هميشه ائين ئي سکيا رهن خوش رهن ۽ ان جي لاء هو جيترو ٿي سگهي اسان جي مدد ڪندا آهن ۽ هميشه اسان سان گڏ رهندا آهن اسان کي آسيسون ڏيندا رهندا آهن ته اڄ فادرس ڊي جي موقعي تي مان سڀني ورلڊ جي سڀني فادرس کي خاص ڪري پنهنجي ڊيڊيء لاء انهن بس اها ئي ايشور در ڪامنا ڪندس ڪي هو سوسٿ هجن مست هجن ۽ جيستائين آهن تندرست هجن جئي جهوليلال. مون کي وڏو فخر آهي ته مان سنڌيت جي شيدائي شري اي جي اتم يعني آسنداس ڄيٺانند اتمچنداڻيء جي ڌيء آهيان، جنهن پنهنجي سڄي حياتي سنڌي ٻوليء جي واڌاري ۾ ڪوشش ڪندي گذاري. اسان ٻنهي ڀينرن کي هن سنڌيت جي ستي پياري. دادا اسان جو سچ چوندڙ چاپلوسيء جي چئه کان به پري هو. سڀني کي منهن تي سچ چئي ڏيندو هو، تنهن جي ڪري گهڻن کي ڪانه وڻندو هو. پر هن جي سچ چوڻ جي عادت ڪڏهن به مٽائي ڪانه. اسان جو دادا فريڊم فائيٽر هو، جنهن جيل به ڀوڳيا ۽ هن کي پنهنجي ديس سان به پيار هو، پنهنجي ٻوليء سان به پيار هو. هو نئين دنيا جو سمپادڪ هو. هن نئين روايت شروع ڪئي ليکڪن کي اجورو ڏيڻ جي. 1972 ۾ هو سنڌو سماچار جو سمپادڪ بڻيو ۽ 1976 ۾ سنڌو سنسار جو ايڊيٽر بڻيو. ٻئي اخبارون روزانيون هيون. افسوس جو اهي گهڻو وقت هلي نه سگهيون. ڇو جو سنڌي سڄڻن کي پنهنجي ٻوليء جي اهميت بابت خاص فڪر ڪانه هو ۽ هنن ڪڏهن به پنهنجي هر نه کولي ساٿ نه ڏنو. افسوس ته ان ڳالهه جو آهي ته اسان کي ان وقت مون وٽ ان وقت پئسو ڪانه هو ۽ اڄ جڏهن اسان وٽ ناڻو آهي تڏهن اسان وٽ دادا ناهي. هن اسان کي سنڌي ٻوليء کي وڌائڻ جي هر ممڪن ڪوشش ڪرڻ جي سکيا ڏني ۽ اسين ٻئي ڀينرون ضرور ان ڪوشش ۾ ڪامياب ٿينديوسين، پنهنجي ٻوليء کي اڳتي وڌائيندا رهنداسين. اها اسان جي پاڻ سان، هن سان، سنڌي سماج سان اهو هڪڙو عهد آهي. اڄ جي ڏينهن تي فادرز ڊي تي هيء اسان جي پنهنجي پياري پتا لاء هڪ شرڌانجلي آهي. دا this is for you happy fathers day ڪاش سرڳ ۾ وزٽنگ آورز هجن ها وزٽنگ پاس ٿي ٽئي ٻار به روحان ٻه گهڙيون توهان سان به کلي گذاريون ها ۽ هٿ جهلي يادگيريون سنڀال غزل ٻڌون ها توهان مون کي پنهنجي آکاڻي پڙهي ٻڌايو ها ۽ چئو ها چري سنڌي نٿي پڙهين. دا هاڻي مان سنڌي پڙهندي آهيان. توهان جي چهري جي چمڪ ڏسڻ لاء لڪائي سرڳ ۾ انب کڻي اچان ها. سيڪيورٽي گارڊ اچي مٿان بيهي ها. هلو هلو وزٽنگ آورس پورا ٿيا. توهان کان لڪائي مان هن کي هڪ نوٽ ڏيان ها. هتي به رشوت ته مشڪندي چيو ها. ڇوڪريون توبهه آيو چيرايو ها. سرڳ ۾ ته توهان ممي سان ضرور گڏيا هوندا. اپسرائن کان پري رهجو ممي ناراض ٿيندي. ڇا سرڳ مان ڪنهن کي ڀڄائي سگهبو آهي؟ پنهنجي دل جي آٿت لاء يا اهو سٺو آهي ته ڪاش سرڳ کي ۾ وزٽنگ آورس هجن ها. تيستائين آس نه لاهينداسين. کلندي ملنداسين ضرور موٽي ملنداسين موٽي ملنداسين لو يو دا. مان وڌي خوبچنداني، لڇمڻ لڌاني ايورشائن بلڊرز جي ڌيء آهيان. مون کي شوڀا جي عرض ڪيو ڪي مان ڊيڊي جي باري ۾ هڪ منٽ ڳالهايان ته مان اهو چوندس ڪي ڊيڊي کي جيڪي سڃاڻن اهي ڄاڻن ڪي ڊيڊي جي باري ۾ جيترو توهان ڄاڻندا اوتري توهان جي ڄاڻ وري به گهٽ ٿيندي. ڊيڊي جهڙا ماڻهو ته ورلي ئي ايندا آهن هن دنيا ۾ سون هزارن سالن ۾ مان ته چوان. هنن پنهنجي زندگي ۾ اهڙيون چوٽيون چڙهيون آهن، اهڙا پهاڙ چڙهيا آهن ڪي اڄ جنهن چوٽي تي هو بيٺا آهن، I mean هتي اگر توهان هيٺ ڏسندا ته توهان کي ڀر اٿاهه شيون نظر اينديون جيڪي ڏاڏي ٺاهيون آهن. هو بلڊنگون هجن، ٽيمپلز هجن، شهر هجن، غريبن جو خيال رکڻ ٿجي، سرجريز ٿجن، اکين جي سرجري چئو، I mean بي انتها. مان اهو چوندس ڊيڊي پنهنجي انداز ۾ ماڻهن کي زندگي جيئڻ جو انداز سيکاريو. هن ماڻهو جي باري ۾ جيترو چيو ويندو اهو گهٽ آهي. ڪتاب لکجي ويندا. مان ته اهو چوندس ڊيڊي اهڙو مثال آهي پنهنجي جنهن پنهنجي طاقت، همت ۽ سياڻپ سان هن جي ديا سان جام ڪجهه اچيو ڪيو. سو اڄ ڀلي فادرز ڊي هجي دنيا جي لا پر اسان جي لا daddy every day is a fathers day ڇاڪاڻ اسان پنهنجي زندگي جي روز حال ۾ هر پنهنجي قدم تي هو ڀلي وڏا وڏا ڊسيشن کڻڻ هجن يا ننڍيون ننڍيون ايڪسپيرينسز هجن توهان جيڪو اسان کي گائيڊ ڪيو توهان جيڪو اسان کي ليڊ ڪيو هن رستي تي هلندي هلندي ڊيڊي مان رڳو ايترو چوندس ڪي اسان جي زندگي روشن ٿي وئي آ ۽ اسان جو دل رڳو توهان جي لاء thank you ٿو پڪاري. Thank you daddy. اڄ شوڀا جي اسان کي اپرچونٽي ڏني آهي ڪي سڄي سنڌي سماج جي سامهون اسان توهان کي فادرس ڊي وش ڪيون ته رڳو اڄ اسان اهو چونداسين ڊيڊي ڪي اسان کي فخر آهي ڪي اسان توهان جا ٻار آهيون ۽ اسان ڀڳوان سان رڳو اهو ئي دعا ٿا وٺون ڪي توهان کي بي انتها خوشيون ڏي توهان جي زندگي اهڙي ڀرپور ٿي وڃي ۽ جنهن جيئن توهان آهيو هينئر هن کان پوء به سڄي جنريشنز کي توهان انفلوئنس ڪندا وڃو ايتري حد تائين ڪي اسان به توهان جو ٿورا سا شيڊو ٿي وڃون daddy we all love you your توهان جا ٻار sons daughters children grandchildren all of us we love you. نمسڪار جئي جهوليلال ساٿيو توهان سڀني کي فادرس ڊي جون بيشمار بيشمار واڌايون. هونء ته اسان جي ڀارتيه سنسڪرتي ۽ پرمپرا انوسار هر ڏينهن ئي اسان جي پيرنٽس لاء ٿيندو آهي چاهي اها ماء هجي چاهي پيء هجي چاهي ڏاڏو ڏاڏي هجي پر ڇوڪي زماني جو رنگ ڪجهه اهڙو هلي رهيو آهي ڪي اسان هڪ ڏينهن اسپيشل فادرس ڊي ٿا ملهايون ته مون کي لڳي ٿو ڪي ان شيء کي اپنائڻ ۾ به ڪوئي دقت واري ڳالهه ڪونهي اگر ڪجهه سٺو ٿئي ٿو اگر هڪ ڏينهن اهو اسپيشل اسان ڪري ٿا سگهون پنهنجي فادر لاء ته وائي not ڇو نه. ته توهان سڀني کي واڌايون. هتي مان اهو ضرور ذڪر ڪرڻ چاهيندس ڪي هڪ ماء ته نو مهينا ٻار کي ڪک ۾ رکي ڪري پالي ٿي، ان کي فيڊ ٿي ڪري، ان کي وڏو ٿي ڪري ۽ چوندا آهن ماء جو ڏاڍو اثر ٿيندو آهي ٻار جي مٿان. پر ان ۾ ڪوئي اتشيوڪتي نه ٿيندي اگر مان چوان ڪي جيترو هڪ مدر، هڪ ماء جو رول آهي هڪ ٻار کي وڏو ڪرڻ ۾ اوترو ئي ان جي پيء جو به رول آهي. پيء جو امپارٽنس ڪٿي گهٽجي نٿو. فادر جيڪو آهي اهو ٻار جي مٿان وشواس ٿو رکي. اهو چاهي پٽ هجي چاهي ڌيء هجي هڪ پيء پنهنجي ٻارن لاء هيرو هوندو آهي ۽ هو پنهنجي پيء سان هميشه ان کي فالو ڪرڻ جي ڪوشش ڪندا آهن. جڏهن ٻار ڪجهه غلطي ڪري ٿو يا ڪٿي ڪجهه ان کي جيون ۾. جيڪو ان تي وشواس رکندو آهي ۽ جيڪو ان کي ان جي لائيف ۾ ان جي منزل تائين پهچائڻ لاء ان جو سپورٽ ڪندو آهي ان کي ساٿ ڏيندو آهي ته ساٿيو اهڙي خوبصورت ڏينهن جو مان چوندس ڪي اسان هر ڏينهن فادرز ڊي ملهايون پر جڏهن هڪ ڏينهن اسان اسپيشل ڪيون ٿا ته ان ڏينهن ڪجهه ته اسپيشل هجڻ کپي ۽ ان خاص ڏينهن جون دنيا جي سڀني پتائن کي دنيا جي سڀني فادرز کي مون ڪويتا عيسراني پاران ڪروڙ ڪروڙ واڌايون. جهوليلال مان توهان کي اڄ ٻڌايان ٿو منهنجي پپا جي باري ۾ شري رام لال چنداني انهن جو نالو وٺي ڪري مون کي هو ياد ايندو آ جڏهن هو مون کي هڪ ڳالهه ٻڌائيندا هئا هميشه چوندا هئا پٽ توکي رڳو صرف ٻه ڳالهيون ياد رهنديون زندگي ۾ هڪ تنهنجي ماء جو کاڌو ۽ تنهنجي پيء جي چماٽ. هن ٽائيم ته مان هيتري کاڌي آهن ڪي توهان پڇي ڪونه ٿا سگهو. پر هاڻي مون کي احساس ٿو ٿئي ڪي هڪ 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 چماٽ هن منهنجي زندگي کي ڪهڙي موڙ تي وٺي ويو ۽ هميشه صحيح طريقا صحيح راهه ڏيکاري. مان پنهنجي پتا جي جو شڪر گذار آهيان ڪي هن هڪ هڪ چماٽ ۾ هنن منهنجو هميشه مارگ درشڪ ڪيو آهي. ۽ هن تي ئي پپا لو يو مس يو. تو هيل تائين شادي ڇو نه ڪئي آهي؟ اهو سوال مون کان گهڻن ئي پڇيو آهي ته اڄ مان ان سوال جو جواب ڏيان ٿي. سچ اهو آهي ته مون کي پنهنجي پتا جهڙو ڪو به نه مليو ۽ مون به ڪنهن کي ايترو پيار نه ڪيو آهي. جيڪو منهنجي پيء، منهنجي ماء مون کي ۽ منهنجي پريوار کي پرووائيڊ ڪيو آهي، هو انوکو آهي. ان نه صرف پيار، سار سنڀال، گائيڊنس، سپورٽ ۽ هڪ سهڻي سرنيم مون کي ۽ منهنجي ماء کي ڏني آهي. هن جو نالو ئي سندر آهي. پر هن منهنجي زندگيء کي هڪ ڪانٽيڪسٽ ڏنو آهي. Putting things in perspective and using context is perhaps one of the most evolved portions of human thought processes. Context is essential as it leads to a better understanding of people around and your relationship with them. It provides towards happiness and a well balanced life. مان پنهنجي پپا کي بيحد پيار ڪندي آهيان، ڇو جو مون کي خبر آهي ته هن دنيا ۾ هڪڙو شخص آهي، جيڪو مون کي ڪڏهن ڏک نه پهچائيندو. ڪنهن ڏينهن شايد مون کي منهنجو راجڪمار ملي به وڃي، پر منهنجو ڊيڊي هميشه منهنجو راجا ئي رهندو ۽ مان. هن جي راجڪماري. My dad will always be my living breathing hero and my best friend over whose shoulder I can cry whenever I want to without giving a reason or laugh uselessly for no reason. پپا اڄ جو ڏينهن توکي مبارڪ. مون سنڌيء ۾ ڳالهائڻ جي ڪوشش ڪئي آهي. پر منهنجو پيار اکرن ۾ نه ٿو سمائي سگهي. ٻه چار ڏهه ڏهه. هڪ ٻه ٽي جي ڳڻپ. ننڍڙن پيرن کي نچندي ٽپندي هتي ئي اچي پهچائيندي هئي، جتي محسوس ٿيندو هو منهنجو گهر. هن گهر جي هڪڙي آئون خاصيت هئي. لذيذ پڪوانن جي خوشبو. منهنجا ٻار چوندا آهن، ناني جي گهر جهڙو کاڌو ڪٿي ٺهي ئي نه سگهندو آهي. منهنجي ماء ضرور پيار ڀرا مصالحا رنڌڻي ۾ بوتلن ۾ لڪائي رکندي هوندي. گهر جي اندر ٽي ننڍڙا ننڍڙا ڪمرا آهن. ڪمرن ۾ ايترو آرام، ايترو سڪون، ايتري جڳهه ڪي سڄو پريوار سمائجي وڃي. ڪنڊ واري ڪمري ۾ هڪڙو پلنگ هوندو هو. ڊيڊي اتي انتظار ڪندا هيا. ڊيڊي جي پيرن جي ڪمزور هڏين ۾ ايتري طاقت ئي نه هئي ڪي شرير جو بوجهه کڻي سگهي. پلنگ جي پاسي ڊيڊي جي من پسند ننڍڙن چڪن واري نيري ڪرسي ويٺي هوندي هئي. ٻنهي جي اکيون دروازي تي ٽڪيل هونديون هيون. مون کي ڏسي ٻنهين جي چهري تي هڪ دويه مسڪان کلي پوندي هئي. مان ڪلاڪين ويهي ڪري پنهنجي دل خالي ڪندي هيس. ڊيڊي ساڻ کلندا هيا، روئيندا هيا، سمجهندا هيا، سمجهائيندا هيا ۽ جڏهن وڃڻ لڳا ته ضرور چوندا هيا، ٿوري دير آئون ويهه نه پٽ، ايتري جلدي ڇو ٿي ڪرين؟ ايتري تڪڙ ڇا جي اٿئي؟ اڄ به 2، 4، 10، 10 جي ڳڻپ ڏاڪڻن تي چڙهندي هن ئي در تي پهچائينديون آهن. گهر مان اڄ به ڪري چانور، سائي ڀاڄي، سيئل ماني جي خوشبو ايندي آهي. گهر جي اندر ٽي ڪمرا آهن، پر ڪمرا شانت آهن. ڪنڊ واري ڪمري ۾ پلنگ آهي، پر خالي آهي. هن جي پاسي نيري ڪرسي ننڍڙن چڪن واري اڄ به ويٺي آهي. مان هن جي ڪڇ ۾ وڃي ويهندي آهيان ته هوء مون کي ڀاڪر ڪونه پائيندي آهي. ڪمري ۾ عجيب سناٽو آهي، اڪيلوپن آهي. ڪير ڪانهي جيڪو ساڻ روئي، کلي، سمجهي ۽ سمجهائي. مان سوچندي آهيان وري ڪڏهن نه ايندس. اٿي بيهندي آهيان ته هڪڙي آواز ايندي آهي، ٿوري دير آئون ويهه نه پٽ، هيتري تڪڙ ڇا جي اٿئي؟ I miss you daddy, I love you daddy. ماء لوري ۽ گيت ڳائيندي آهي، ڪهاڻيون ٻڌائيندي آهي ۽ پيء آهي جو انهن آکاڻين ۾ رنگ ڀرندو آهي. پنهنجي ڪنڌن تي ٻار کي گهمائي سڄي دنيا جي سير ڪرائيندو آهي. مان ۽ منهنجي ڀينرون ۽ منهنجو ڀاء ڏاڍا شڪر گذار آهيون ڪي اسان کي شري نارائڻ ساولاني جهڙو پيء مليو آهي. اسان جڏهن ننڍا هوندا هئاسين ۽ اگر ڪجهه غلطي ڪندا هئاسين ته ڏاڍو شانت طريقي سان اسان کي هو سمجهائيندو هو نه ڪي ڪڏهن ڪروڌ يا غصو ۽ هو ڳالهه اڄ به مون ڏٺي آهي ڪي هو ڪهڙي به سچوئيشن هجي هو سوچي سمجهي هن پرابلم جو هن جو حل ڳولندا آهن هو هڪ ڪوالٽي ڏاڍي گهٽ ماڻهن ۾ هوندي آهي. هو هميشه اسان کي چوندو هو ڪي سپنا پورا ڪرڻ جي ڪا عمر ڪانه ٿيندي آهي بس محنت ۽ ايمانداري سان اگر ماڻهو چاهي ته ڪجهه به ٿو ڪري سگهي. اسان ڀاء ڀيڻن لاء اسان جو پهرين پهريون گرو جيڪو چئجي هو اسان جو فادر آهي. اسان جيڪو هنن کان گيان پاتو آهي ۽ پنهنجي لائيف ۾ هن گيان کي يوز ڪيو آهي مان نٿي سمجهان ڪي اگر هو گيان نه هجي ها ته اسان ضرور ڀٽڪندا ڀٽڪيل هجون ها. مان وري به شڪر گذار آهيان ڪي اسان کي موقعو مليو ڪي اسان ڪجهه شبد اسان جي فادر لاء چئي سگهياسين. مان منهنجي ڀينرون روشني مهتاني ۽ نندني ڌناني ۽ منهنجو ڀاء مسٽر سنيل ساولاني اسان ڏاڍا آڀاري آهيون هن سنڌو سيوا جو ڪي اسان کي هنن موقعو ڏنو. شڪريه، ڌنيواد. پتا منهنجو آ سڀ کان نيارو، آهي هو سڀ کان پيارو. ڪڏهن نرم ته ڪڏهن گرم، پر دل جو آهي صاف، ڪندو آ هر غلطي منهنجي معاف. اڄ به آهي ياد مون کي، ڄڻ ته ڪلهه جي ڳالهه هجي. اڄ به آهي ياد مون کي، ڄڻ ته ڪلهه جي ڳالهه هجي. ڪيئن پتا کان سڀ ڪجهه سکيو، ڪيئن هن مون کي آ سيکاريو. پتا منهنجو آ سڀ کان نيارو، پتا منهنجو آ سڀ کان پيارو. اسڪول ۾ هو هر روز ڇڏي، ڪيون غلطيون ته خبر وٺي. اسڪول ۾ هو هر روز ڇڏي، ڪيون غلطيون ته خبر وٺي. ڪيئن وڏي ٿيس ان لاڏ ڪوڏ ۾، اڄ ننڍي سڀان سياڻي ٿيس. ڪيئن هن مون کي دنيا سان ملايو، ڪيئن هن مون کي لائق بڻايو. پتا منهنجو ڪندو آ وياپار. پتا منهنجو ڪندو آ وياپار ۽ آهي انجنيرن کان به هوشيار. پتا منهنجو ڪندو آ وياپار ۽ آهي انجنيرن کان به هوشيار. دنيا هن خوب ڏٺي آ. دنيا هن خوب ڏٺي آ، اسان کي دنيا داري سيکاري آ. ديس پرديس ۾ روزي ڪمائي آ، فخر سان سنڌي ذات سڏائي آ. ديس پرديس ۾ روزي ڪمائي آ، فخر سان سنڌي ذات سڏائي آ. آخر اهو ڏينهن به آيو، جڏهن هن مون کي الوداع ڪيو. جنڪ جي روپ ۾ فرض نڀايو، پنهنجي سکيا کي پورڻ بڻايو. سدا رهندي آسيس هن جي، پيار هن جو ساڻ آ. سدا رهندي آسيس هن جي، پيار هن جو ساڻ آ. زندگيء جي هر هڪ موڙ تي هو اڄ به مون سان ساڻ آ. زندگيء جي هر هڪ موڙ تي هو اڄ به مون کان مون سان ساڻ آ. پتا منهنجو آ دلارو، پتا منهنجو آ سڀ کان نيارو، پتا منهنجو آ سڀ کان پيارو. تون ئي منهنجو پهريون ٽيچر، تون ئي منهنجو پهريون گرو. تنهنجي ئي ڪري ته مان آيس جڳ ۾، توسان ئي ٿي منهنجي زندگي شروع. هٿ پڪڙي پنڌ سيکاريوئي، پل پل مون کي تون سنڀاليوئي. تون ئي سيکاري مٺڙي ٻولي، تون ئي ڀري منهنجي سنڌيت جي جهولي. پورهيا ڪري پيڙي پاڻ کي، سک ڏنئي اسان کي. کاڌا پيتا ڪپڙا هزار، تو ڏنا سک اپار. بابا مان آهيان تنهنجي پرڇائي، ايڏو جلدي ڇو وتين وڌائي. توکي سمرپت منهنجو جيون، منهنجي اکين ۾ تنهنجو ساون، منهنجي اکين ۾ تنهنجو ساون. هيپي فادرس ڊي جئي جهوليلال. Happy Father's Day Dad سڀني فادرز کي اڄ ڏينهن جون ڪروڙ ڪروڙ واڌايون ڊيڊ اسان جو جيڪو ڪلچر آهي ان کي توهان زنده رکي ويٺا آهيو ۽ ان ڳالهه تي مون کي ڏاڍي خوشي ملندي آهي ۽ اڄ ڏينهن تائين مان توهان کان روز ڪجهه نئون سکندي آهيان ۽ I hope سکندي رهندس Happy Father's Day Dad I love you. Daddy توهان کي فادرز ڊي جون لک لک واڌايون. توهان جي لاء منهنجي من ۾ جيڪو پيار ۽ سمان آهي اهو مان لفظن ۾ نٿي بيان ڪري سگهان. توهين هميشه اسان جي انسپريشن رهيا آهيو ۽ هميشه اسان جي لاء اسان جا سپر هيرو رهيا آهيو. Happy Father's Day once again daddy we love you a lot. اسين توهان کي ڏاڍو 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 پيار ٿا ڪرون and I miss you so much happy Father's Day dad. نمشڪار دوستو جئي جهوليلال فادرس ڊي هونئن ته ماتا پتا جو هڪ ڏينهن نه هجڻ کپي پر ملهائي رهيا آهيون ته ان ڏينهن تي وشو جي سڀني انهن پتائن کي پرڻام نمن ۽ واڌايون جن جي ڪاڻ اسان جهڙا پٽ ۽ توهان سڀ ڦلي ڦولي رهيا آهيو مون کي پنهنجي هٿن جي سڀني آڱرين سان ڏاڍو پيار آ ڇو ته مون کي خبر ڪونهي ڪي منهنجي ڪنهن آڱر کي پڪڙي ڪري منهنجي پيء مون کي هلڻ سيکاريو هوندو. دوستو پتا جو سمرپڻ جيڪو آهي، پتا جو جيڪو تياڳ آهي، پتا جو سڄو جيون پنهنجي ٻارن جي سپنن لاء جيئڻ جي جيڪي تپسيا آهي، ان کي اسان پرڻام ٿا ڪيون. فادرس ڊي جي هن سهڻي اوسر تي وشو جي سڀني پتائن کي ۽ هاڻي مان پاڻ پتا ٺهيو آهيان ته اها انوڀوتي مون کي به ٿي ٿئي. سينس آف رسپانسبلٽي جنهن کي چوندا آهن، مون کي لڳي ٿو هڪ پيء ٺهڻ کان پوء ڪنهن وٽ ايندي هوندي. ته دوستو اچو تپسيا جي هن تيوهار کي مان چاهي فادرس ڊي ڪونهي هي تپسيا جو ڏينهن آهي سمرپڻ جو ڏينهن آهي هن ڏينهن تي وشو جي سڀني پتائن کي پرڻام توهان آهيو ته اسان آهيون جئي جهوليلال. جئي جهوليلال، مان شواني واسواڻي ۽ منهنجي سڀ کان پهرين پهچان هيء آهي ڪي مان گهنشام واسواڻي جي ڌيء آهيان ۽ I take deep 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 pride in being one ۽ مان ڏاڍي خوش قسمت آهيان ڪي I have found my friend, my guide, my guru in my father. توهان سڀنين کي خبر هوندي ڪي my relationship with my father is so beautiful ڪي مان هنن جي گلڙي آهيان ۽ نياڻي آهيان ته توهان سڀنين کي به هن ڏينهن جي لک لک واڌايون ۽ I will be celebrating it specially with my father and cheers to my dad and me and cheers to your dad and you thank you. دادا گوبند مالهيء جي ڌيء هجڻ تي مون کي بيحد گهڻو فخر آهي. مان پاڻ کي خوش نصيب ٿي ڀانيان جو دادا جهڙي قداور اديب، ناول نويس، ڪهاڻيڪار، ناٽڪڪار، مضمون نگار، هڪ بهو گڻي شخصيت جي گهر منهنجو جنم ٿيو. دادا گوبند مالهيء جو سنڌي ٻوليء کي زنده رکڻ لاء ۽ ان جي وڪاس لاء ۽ ٻوليء کي اٺين شيڊيول ۾ آڻڻ لاء جيڪو يوگدان آهي، ان کان گهڻيئي واقف آهن. دادا سنڌي ڪلچر کي ڦهلائڻ لاء ڀڳونتي ناواڻي ۽ ٻين ڪلاڪارن کي وٺي ڀارت جي ڪنڊ ڪڙڇ ۾ ۽ ڀارت کان ٻاهر پڻ پروگرام پيش ڪيا. پر اڄ مان دادا جو جيڪو ناتو رهيو مون سان ۽ منهنجي ڀيڻ پشپا مالهيء سان ان جو ذڪر ڪنديس. ڪريان ڪيئن بيان تنهنجو منهنجو رشتو لاثاني، هئين گرو، پتا ۽ دوست حب ۽ قرب وارو جاني. دک درد مون کي تي ٿيو، آهه تنهنجي تي نڪتي. دک درد مون کي تي ٿيو، آهه تنهنجي تي نڪتي. ڏسي سکي ۽ خوش مون کي، صورت تنهنجي تي ٻهڪي. دادا جو جيڪو اسان سان ناتو هو، اهو لفظن ۾ بيان ڪرڻ ڏکيو آهي. هن ناتي ۾ حد کان وڌيڪ پيار هو، هڪ ٻئي جي لاء عزت هئي، هڪ ٻئي کي خوش ۽ سکي ڏسڻ جي پرزور تمنا هئي. دادا جي ويچارن ۽ سوچ جو اثر اسان ٻنهي ڀينرن تي رهيو. دادا هميشه اسان کي بهتر انسان بڻڻ لاء همٿائيندا رهيا ۽ جيون ۾ صحيح ۽ سلجهيل نظريي جي اهميت سمجهائيندا رهيا. پر سڀ کان وڏي ڳالهه جيڪو وشواس دادا اسان کي ڏنو هو ته جيون ۾ ڪير اسان سان بيهي يا نه بيهي پر هڪ شخص يعني دادا هميشه اسان سان هر حال ۾ اسان سان بيهندا، اهو وشواس ڪافي اهم رهيو اسان جي جيون ۾ ۽ اسان جي اوسر ۾ ڪافي مددگار رهيو. مان اڄ ائين نه چونديس دادا I miss you ڇو جو اڄ به دادا جا ويچار ڏنل نظريو منهنجي جيون جي رهنمائي ڪندا آهن. دادا I love you. دادا مان اوهان کي بيحد گهڻو پيار ڪندي آهيان. Jai Jhulelal and a global namaste to all the lovely souls. منهنجو نالو سمرن آهوجا آهي ۽ مون کي ايتري خوشي ٿي ٿئي to wish each and every one of you an amazing happy Father's Day. اسان سڀ فادرز ڊي سيليبريٽ ڪيون ٿا on the twentieth of June 2021 and Father's Day ايترو اسپيشل آهي ڇو ته هر ڌيء هر پٽ اهو ئي چوڻ چاهيندو ڪي اسان جيڪو به آهيون it is all because of our fathers. Of course mother ته اسان کي برٿ ڏيندي آ ليڪن ان کان پو. جيڪو به اسان جي فادرس ڪندا آهن اينڊ هن کان پهرين به ڀلي هو ايڪسپريس نه ڪندا آهن گهٽ ايڪسپريس ڪندا آهن ايٽ the same time هو ايترا بزي رهندا آهن پنهنجي لائيف ۾ ڪي شايد هنن کي ڪڏهن موقعو به نه ملندو آهي اسان کي ايڪسپريس ڪرڻ جو ايٽ the same time اسان ٻارن کي به موقعو نه ملندو آهي but my dear dad my dear all the lovely dads of this universe توهان سڀني کي اسان چوڻ ٿا چاهيون ڪي اسان توهان کي سچ ۾ جام گهٽ چوندا آهيون آء لو يو ممي کي هميشه چوندا آهيون مما آء لو يو مما آء لو يو ليڪن پاپا آء لو يو هي چوڻ جو اسان سڀني کي موقعو ٿو ملي and we truly love you اگر توهان نه هجو ته گهر ۾ خوشيون ڪير ڏي ها چاهي اسان جي ممي هجي چاهي اسان ٻار هجون so thank you dad thank you to all the beautiful soulful dads across the world for giving a beautiful life to your children and being the father being the God man for every individual of this world. So thank you to all the fathers and happy Father's Day celebration. Thank you very much to our lovely lady Shobha Lalchandani ma'am جنهن مون کي beautiful موقعو ڏنو to truly wish my dad and every dad on this very special occasion of Father's Day. توهان سڀ اسان جي لائيف ايتري اسپيشل ٿا ٺاهيو هٿ جوڙي توهان سڀني کي اسان ٿورايون ٿا اسان سڀ ٻار فادرس کي thank you so much حالانڪه thank you is not a word پر بس ايترو ئي ٿا چوڻ چاهيون توهان آهيو توهان اسان کي هيڏو ڪجهه سيکاريو آهي شڪشا ڏني آهي توهان اسان کي ويليوز ڏنيون آهن تڏهن اسان سڀ جتي آهيون هتي آهيون thank you dad thank you to all the amazing fathers جئي جهوليلال. نمستي مان سونيا نهلاني اڄ توهان کي فادرس ڊي جي ڏينهن منهنجي فادر مسٽر پرمانند پياسي جي باري ۾ ڪجهه ٻڌائڻ ٿي چاهيان. توهان هميشه جنهن کي هڪڙي سيلبرٽي جي روپ ۾ ڏٺو آهي، مان هنن کي انهن جي زندگي جي هر پهلو ۾ ڏٺو آهي ۽ هن سمي ۾ منهنجو اهو سوڀاگيه آهي ته مان گهڻو ڪجهه انهن مان سکي سگهي آهيان. سڀنين کان پهرين ته منهنجا فادر the best father آهن. He is the super example of being committed. And constant for your own passion اگر توهان جي جيون ۾ ڪجهه پيشن آهي ته هن لاء ڪيئن فوڪس رهبو ڪيئن هن جي پٺيان پاڳل ٿي ڪري پنهنجي پاڻ کي هن هن مقام تي پهچائڻو هن لاء Parmanand Pyasi is the greatest example. جنهن کي توهان اڄ هڪڙي وڏي سيلبرٽي جي روپ ۾ ڏسي رهيا آهيو اهو پرمانند پياسي غريبي جي حد ۾ پنهنجو بچپن گذاريو آهي. چانهه جو ٺيلو به ڪيو آهي ته آٽو رڪشا به هلايون آهن ۽ تڏهن به پاڻ ۾ ڇپيل ڪلا کي پنهنجي پاڻ کي اهڙي مقام تي پهچايو آهي ته مان، توهان ۽ اهڙا ڪيترائي انهن مان پريرڻا پيا وٺن. انهن جو جيون ئي انهن جو ميسيج آهي. مان ڏٺو آهي ته فيملي ۾ مهلائون وڌيڪ ايڊجسٽ ڪنديون آهن پر مان اهڙي وڏي سيليبرٽي کي who has the higher intellect, the highest talent پر گهر ۾ پريوار ۾ ننڍي ننڍي شين ۾ اهي به ايڊجسٽ ڪندا آهن ته اها هڪڙو هائيسٽ هيومن ڪيريڪٽر آهي ته سڀنين کان ٺهي ڪري هلڻو. هن جي علاوه مان منهنجي فادر مان هڪڙي شيء ٻي به سکي آهي ۽ اها آهي ته success has no short cut. معني اگر توهان کي جيون ۾ سڦل ٿيڻو آهي ته ان جو ڪو شارٽ ڪٽ ڪونهي. انهن هر گهٽي، هر نڪڙ، هر شهر، هر گانء ۾ جٿي به سنڌي رهن ٿا، هر هنڌ ساڳي هائيسٽ ٽيلنٽ سان گڏ پروگرامز ڪيا آهن ته اڄ هڪڙو ڀاڄي وڪڻڻ وارو سنڌي يا هڪڙو ٽاپ موسٽ بزنس مين سنڌي به هنن جي نالي کان واقف آهي، انهن جي ڪم کان واقف آهي ته اها انهن جي جيڪا ڊائون ٽو ارٿ نيس آهي، اها انهن جي جيڪا سوڀاء جي سرلتا آهي ۽ محنت ڪرڻ جي اها جيڪا ڪوالٽي آهي ان جي ڪري آهي. هن جي علاوه مان منهنجي فادر مان هڪڙي ٻي شيء سکي آهي ته هميشه love can only win the hearts. پيار سان ته پوري جڳت کي جيتي ٿا سگهو ۽ ڪيول پيار سان ئي توهان هر ڪنهن جي دل ۾ راڄ ٿا ڪري سگهو. ته توهان هميشه ڏٺو هوندو ته پرمانند پياسي ائين ڳالهائيندا آهن جيئن ماڻهو کلي، جيئن ماڻهو مسڪرائي. مان هن کي پنهنجو سوڀاڳيه سمجهندي آهيان. ته پرمانند پياسي منهنجا فادر آهن، مان انهن جي ڊاٽر آهيان. خير يو آر the best papa. Wish you a very happy Father's Day. جئي جهوليلال دوستو ايڪچولي مان سوچيو ڪي مان اڄ جي ڏينهن تي نه ڳالهائيندم ان جي پٺيان هڪڙو ڪارڻ آ ڪي اسان جي پريوار ۾ هڪ مڃت آهي ڪي action speaks more than the words توهان جا ڪم اکرن کان وڌيڪ امپارٽنٽ آهن ته اگر مان پنهنجا ڪم سٺا ڪري ٿو سگهان ته اکر نه ڳالهايان هلي ته ان ڪري پهريون مان سوچيو ڪي مان نه ڳالهائيندم پر پوء مون کي لڳو ڪي هيء صرف منهنجي آپرچونٽي ڪانهي پر هيء منهنجي پريوار کي ريپريزينٽ ڪرڻ جي به ته آپرچونٽي آهي. اڄ جي ڏينهن تي مان نه صرف فادر پر گرينڊ فادر کي به ڳڻڻ چاهيندم ڇو ته منهنجي ڏاڏي جو منهنجي هن جڳهه تي پهچڻ ۾ به تمام وڏو هٿ آهي. جڏهن منهنجا ماء پيء سڄي زندگي نوڪري ڪري گهر جي مالي حالتن کي سڌاري رهيا هيا تڏهن منهنجي ڏاڏي ڏاڏيء مون کي سنڀاليو ۽ مون کي اهي سڀ سکيائون ڏنيون ته اڄ جي ڏينهن تي مان منهنجي پپا ۽ منهنجي ڏاڏي جو تمام وڏو شڪر گذار آهيان جو انهن جي ئي سکيائن ۽ انهن جي ئي محنتن جي ڪري اڄ مان هن جڳهه تي پهتو آهيان. Thank you so much to my papa and my Dada. ۽ ساڳئي ئي وقت مان شوڀا جي، برکا جي، امرتا جي توهان جو به شڪر گذار آهيان ته توهان مون کي هن جڳهه تي ڳالهائڻ جو موقعو ڏنو. Thank you so much.